والصلاة والسلام على النبي لمن لا نبي بعد له. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. إنه سيكون في أمتي 30 كذابون كلهم يزعم أنه نبي. کر بھیجا آخری نبی کیونکہ یہ عالم اب قیامت تک رہے گا تو ہمارے نبی بھی قیامت تک رہے گا we have a zo punten naar voren gehaald we hebben maar één vraag we hebben maar één vraag wat is die vraag één vraag onze vraag aan jullie is geef mij één ayat van de Koran één ayat van de Koran geef één hadith mubaraka het hoeft geen sahih hadith te zijn خدا کی قسم قیامت آ سکتی ہے خدا کی قسم یہ دنیا برباد ہو جائے گا خدا کی قسم تیرے نسلے برباد ہو جائیں گے خدا کی قسم یہ دنیا فنا ہو جائے گا تو اپنا سر پٹک پٹک کر مر جائے گا مگر ایک حدیث مبارکہ بھی